اسلام علیکم برادر وعلیکم السلام ٹانگ شیا کڑن ہن اد کڑن تیل چکا چھ روڈ تھومت آور تو چھ کرایا ہرچ ہاں نا کیا گوریس پٹ چھ عذاب یار کران اے لے رپ باک سنے چھڑ دا پتس آ جورے کیا پائس پیشنٹس کا دلاز کمز یار ڈاکٹر صاحب کیا چھ پیشنٹ می ہز آ ہوش گوبر میون چوسی کنس آپریشن چان کنک آپریشن گو کامیاب وقت سارم سان بوز اے ڈاکٹر صاحب شکریہ چا کرس مین زنگن ہند آپریشن کامیاب و ہکن مین زنگ اصل پٹ پکت زنگ نا کنا کن اد راتس بوٹس کیا منچان بوٹ نا کنا ڈاکٹر صاحب چیس امس کنک پردن میں تلت مین تلت تیس پاگل دور میں چلی آپ کیا پہ پاس بہت پوز پاس بس بی ایم ڈبلیو یہ ایم بی بی ایس پاس تیس ڈالان میں ماما تیر کیو آز زبردست تیر اچھا ات کرتا آرڈر کیسا بچا لج بس لجا کی کھما بہ کرو آن لائن آرڈر چھپ کرزو کر جلدی ماما مزہ لگ لگ نا ہیلو ہیلو اے اس اس آن لائن آرڈر کرن تو ہیکوا یور وات نیت ونی واز کیا شو آرڈر کرن ماما دبا کیا کیا شو آرڈر کرن بریانی وو بریانی وو پیزا دا پیزا دا برگر ژتجی برگر ژتجی ونیو جناب کسندس ناوس پیٹھ چھ یہ سوزن اے سوز از خدا سندس ناوس پیٹھ او پھول تک پھول تک او اس کیا فقیر چھا ات کیا چھ یار تہ بے شان چھ اسا دوس او مین خدا صبا مے پی دیجی برادر کوت وے اے کیا پکانا سا چھ اے کیا سا چھ پکنا وا دک دیوان دیوانی گڑ تیز پکنا سا اے کر سا صبا اے کھاک چھ پکنا وان صبح پر شس بو شنگ مو سوپر پر چور لائٹ اے کیسا چھ کرا چھ اے ان سات کیا میوس مکائے بیگ کے یاد ای مکلو مے کھیت تو بس نہ پرے ہائے مے کیا کر اف چھ مفتی خود مو گاڑی مے بجو کرا ڈرما ای ادا مے پی گو کھال تام پکنا تا کر سا بیت ادا زاد مگر خدا یا ڈرائیورن ون بہ مے شام چھ 3 بج ونکن بجے صبح 9:30 ہائے ماما ٹھیک کا ماما ٹھیک ہے تو کیا کران سا سائیکل ہے شان سائیکل ہے شان بوتا ہے چلاون کٹ چلا کی بولا چلا جے ایم بلا دی میں شام کھنڈ تم یو جلدی ائی زدا وٹا ادا ون میں زو ولا کن سنو نی پنو پاک مجھے ٹریک تل کٹ چلا تو شور رات شور اچھا نہیں پون نفر ستا دو بے ماما اتا رستی شبا شبا یو جلدی ورے ایلا ہو سائیکل ون کر ایم اپنی ٹرائی من ہے چھ ہوش نہیں سائیکل چلاون کی ملا شی ان تک یو سائیکل چلاون ماما زنگا رستی یو جلدی ور چیرا کو یا بنا ہیوی ڈرائیور ات کیا بنا ہیوی ڈرائیور میں سائیکل چلاون کو دیلا ماما دانا رستی شکرا ہے ہائے میں پھر زی دند تک دیکھ کتا اس مت چھ چکی مول سے سائیکل چلاو مت میں نہ اسی نے مول چلاوان البتہ بڑ بڑ اسی میں چلاوان اوش وج میرا پلے چلا بھائی دیکھ لا اوے میں سائیکل او سائیکل تا واپس ہے من کو تو گومت اسنا آو نی ونی سائس پکان ٹھیک چھا بھائی ہاں ٹھیک ہے ہائے چکی پر مگمت کلاس بنا ہک نی ونی میں گسنا زلالت وان تا و او رات اوسس بہ شرافت سان والان دیوارس کیول چپنی سیت اور ا کوستا پاگل دوبن دماغ کر استعمال اتی وس کیول پانی میں تو اکی ٹھول تو کلس تو چھ کرا ہے صحیح دماغ اسا بچان تے میں دماغ دماغ کر یوز ا نے دماغ کر یوز کال ہے اے بیگ کتا اس مدار اے تایا بنو میں زندگی ٹریفک سگنل اسے یوان چ سوچ نیوا پھڑ رہی چلا پرے تم اس میں دک سے وال کیوں اے بیل کتا اس مدار اے او ماما یہ مکان چ سو یوس اس لوٹن چ اک رپے تہ ترزن یال نیر نیر چ ہپر ان چ ہپر لوٹت کپر لوٹن میں خدای آزا کر جی مالا مال کیو دلیل اے تے چھوڑتے جن کین اک رپے تہ لبت نا او رپے نا رکت لتا کیں چکو کرانی ہے کی نا ہے ونتا و میتھو ما ایمس لائف پٹ لکھے چن غریبی تہ بھی فقیری وچھ چھ اس پانہ سمجھا باد چھ تو شکرا ہے ہائے ان ات کا وتراو بیمس موبائل پوس پوس یتی سا تم نہ پر ہا کیا جی باترا ایمس پون بلیک ڈائمنڈ نی نیر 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 ترا یتی اس نیرو مون رات کو دلیل اس تہند گھر کیو دلیل تے دے کو رات بٹاس بٹاس 6 بج تمی چھن نہ میون کوٹ مین خاندار نے دار کن بون ات کوٹس کا نیر یتا بٹاس کوٹ اس نہ میں لگیت ہائے افسوس ہائے ظلم ہائے ان ات کا میں ونا تم سنی چھ نون کم سدی میں تھاپ ات کا دار کن بون پھا سلا پر کول مت ایم اس پھتر کت کرمز اتیا سوی ٹیکس تو پھاک ہے کسٹمر اتا نہ کہ ماما ٹھیک کا ماما ہاں ٹھیک ہے اچھا شی مبارک نو دکان چ کھلومت ہاں ات کیا اج کیا یہ بھٹا ہش یس ونا فوٹو سٹیٹ مشین فوٹو سٹیٹ مشین ہم پٹ کا گسان ہم پٹ چ گسا فوٹو سٹیٹ ایک بل نیران ز ایک بل ز ہائے کا دو اور رات کرتے لیمن 5000 او پھیکلا منے رکھا میں رٹ کوج او یس لگا فورس ایس نرا کھاگ دا کرا فورس ادھی کیا شستر چا سلاپر پھیکلا ہائے سلاپر کوپن کر چلے گا